اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم کا ارشاد ہے، انزل القرآن علی سبعۃ احرف۔ یوں تو سبع کے معنی 7 کے ہوتے ہیں، لیکن مختلف تفاسیر قرآن کے مطابق یہ لفظ کثرت کے معنی بھی دیتا ہے۔ چنانچہ اس وقت دنیا بھر میں سبعۃ احرف پر مبنی 10 قراءات اور 20 روایات پڑھی جاتی ہیں۔ تجوید القرآن کے 10 امام ہیں اور ہر امام کے 2 شاگرد ہیں جو راوی کہلاتے ہیں، اور وہ سبھی مستند مانے جاتے ہیں۔ ان کے نام یہ ہیں: امام عاصم کوفی، راویان حفص اور شعبہ۔ امام نافع مدنی، راویان ورش اور قالون۔ امام ابو عمرو بصری، راویان دوری بصری اور سوسی۔ امام ابن کثیر مکی، راویان بزئی اور قنبل۔ امام ابن عامر شامی، راویان ہشام اور ابن ثقون۔ امام علی کسائی کوفی، راویان ابو حارث لیث اور دوری علی۔ اور امام حمزہ کوفی، راویان خلف اور خلاد۔ باقی 3 اماموں اور ان کے راویان کے نام درج ذیل ہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم کا ارشاد ہے کہ جب جبرائیل نے مجھے ایک طریقے سے قرآن پڑھنا سکھایا تو میں نے ان سے مزید طریقوں سے پڑھنے کی خواہش کا اظہار کیا، یہاں تک کہ انہوں نے مجھے 7 مختلف طریقے بتائے۔ رواہ البخاری۔ یاد رہے کہ عالم اسلام کے ایک بڑے حصے پر قرأت امام عاصم بروایت حفص رائج ہے، اس لیے کہ یہ قریش کی فصیح زبان سے قریب تر ہے۔ اسی وجہ سے اب عام طور پر قرآن مجید کی کتابت و طباعت بھی اسی حفص عن عاصم کی روایت کے مطابق کی جاتی ہے۔ تاریخی اعتبار سے امام حفص کی روایت کا سلسلہ درج ذیل چارٹ سے ظاہر ہے۔ یوں تو سب روایات میں قرآن کا بیشتر حصہ ایک ہی طرح سے پڑھا جاتا ہے، البتہ کچھ علاقوں میں ان کے ہاں عربی الفاظ کے اعراب یعنی زبر زیر پیش وغیرہ میں کہیں کہیں فرق پایا جاتا ہے، اور کبھی کبھی تلفظ میں بھی کچھ اختلاف آ جاتا ہے۔ چنانچہ ہمارے نبی رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم نے گزشتہ بیان کردہ حدیث کی روشنی میں ان سب کو اپنے اپنے طریقوں سے پڑھنے کی اجازت مرحمت فرمائی، تاہم انہیں یہ سہولت صرف اس شرط پر حاصل ہے کہ قرآن کے معنوں میں کوئی فرق نہ آنے پائے۔ اسی ضرورت کے پیش نظر اس وقت دنیا بھر میں سبعۃ احرف پر مبنی مختلف روایات ترتیب دی گئی ہیں۔ چونکہ قرآن مجید کو 7 حروف پر نازل فرمایا گیا ہے اور یہ تمام کے تمام عین قرآن اور اللہ کی طرف سے نازل کردہ ہیں، اس لیے ان پر ہمارا ایمان ضروری ہے۔ ان پر اعتراض یا ان کا انکار درست نہیں۔ اس ویڈیو کا بنیادی مقصد تلاوت قرآن کے لیے مختلف اماموں کی روایتوں کا ایک تعارف پیش کرنا ہے۔
चुनांचे यहाँ क़िराअत के 7 मशहूर और मुस्तनद इमामों की ऑडियोज़ बतौर नमूना पेश की जा रही हैं। इस पेशकश के अहम नुकात ये हैं कि हसन आसिम की रिवायत के बहुत आम होने के सबब यहाँ इस रिवायत को मेयार बनाया गया है। यूँ हर मिसाल के लिए पहले हफ्स की रिवायत करदा तिलावत सुनाई जाएगी और फिर इन्हीं आयात के लिए नुमाया किए गए रावी की रिवायत पेश की जाएगी ताकि दोनों का मुवाज़ना किया जा सके। अलावाज़ियाँ हर मिसाल में मुख्तलिफ पढ़े जाने वाले अल्फाज को नुमाया करके भी दिखाया गया है। तवालत के ख्याल से इस पेशकश को 2 वीडियोज़ में तकसीम किया गया है। वीडियो के इस पहले पार्ट में कुरान की तिलावत के कई तरीक़े होने के सिलसिले में इसके तफसीली तारुफ के साथ साथ आम रिवायत यानी हफ्स एन आसिम के अलावा 3 ऐसी रिवायात की मिसालें पेश की जा रही हैं जो दुनिया के कुछ इलाक़ों में बाकायदा राइज हैं, जबकि वीडियो का दूसरा पार्ट बाकी 10 रिवायात की मिसालों पर मुश्तमिल होगा। तवक्को है कि इसके दोनों हिस्सों को ज़रूर देखा जाएगा ताकि तमाम रिवायतों से वाकिफियत हो जाए। इमाम नाफे रावी हज़रत वर्श। चूँकि मगरिब यानी शुमाल मगरबी अफ्रीका और अलजायर के अलावा अंदलुस में क़िराअत इमाम नाफे बरिवायत वर्श बाकायदा राइज है, इसलिए यहाँ इसकी 3 मिसालें पेश की जाती हैं। पहले सूरतुल फातिहा। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अर्रहमानिर रहीम। मालिकि यौमिद्दीन। इय्याक नअबुदु व इय्याक नस्तईन। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अर्रहमानिर रहीम। मालिकि यौमिद्दीन। इय्याक नअबुदु व इय्याक नस्तईन। और अब सूरतुल आला। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सब्बिह इस्म रब्बिकल अअला। الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. بسم الله الرحمن الرحيم.
سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء نحوا سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل توثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. और आखिर में सूरतुल कौसर। بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. इमाम नाफिअ रावी हज़रत कालून। लीबिया, ट्यूनिस और मुतअद्दिद अफ्रीकी ममालिक में इमाम नाफिअ बरिवायत कालून का रिवाज है, इसलिए इसकी भी 3 मिसालें पेश की जा रही हैं। पहले सूरतुन नबा। بسم الله الرحمن الرحيم إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا. بسم الله الرحمن الرحيم إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا. अब सूरतुल गाशिया। بسم الله الرحمن الرحيم وجوه يومئذ ناعمة لسعيها راضية
في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة. بسم الله الرحمن الرحيم. وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة. और आखिर में सूरतुल बलद। بسم الله الرحمن الرحيم. ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة. بسم الله الرحمن الرحيم. ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار موصدة. इमाम अबू उमरो बसरी, रावी हजरत दौरी। और चूंकि मिस्र, सोमालिया, सूडान और हजरमौत में इमाम अबू उमरो बसरी पर रिवायत दौरी मरविज है, इसलिए इसकी भी 3 मिसालें पेश की जाती हैं। पहले सूरतुल क़द्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्ना अंज़लनाहु फी लैलतिल क़द्र वमा
أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدريك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر और अब सूरतुल बय्यिना। بسم الله الرحمن الرحيم إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية بسم الله الرحمن الرحيم إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية आखिर में सूरतुन नास। بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم والسلام عليكم ورحمة الله وبركاته.